أمانتا منجدي تتعوز بلز مسل مريحنا تجري على قرن أفريقيا زلوا السلالفة نصراب زخون الوان مريحنا تجرجن نموسان زتسجم مسل ويدما وسينو نكمة كبار انكفات زخون وحيلتات أبكر ميت كم زلوا كم معلتنا معلتي نصر ندخون يركم زم الزخون دما تجري كتوصون بزيت خل مع وقت ود صلة خل قلت وسان مريحنا تجري زت قلب وان بس إحنا نركب سلام كما يتصنحوا كبرات فتوات تخطاتلتي مدف سبوين بلاس أبنايلو مع أنت مدلونا ريحنا التقري زاري أزلو الشلالتنات ويقع قلت فسانا نايزي محبت ساقم نتقري كام تصوزخ الحادق الزملكات تنتانا نابقهم كنبلينا حبيركم نازلهم السلالفة ويخع صمدوخا من صار كصاري دليتاتكا ويخع حلونا خو حسن مقبار اقداسي ابزخون العالم نركم بيت حقرات عالمنا كمن امريكا معرابوان زتفلالي وان بوليتيكان وتحدران دليتاتهم نمعوات صمدون السلالفة من صار اقداس تكبار كوينم كابز سرحلو نوح عمتا وصيلو يركم بوغان تقري حزي نزحتو زملس قداي افكر ميتطاويل يركم قرن أفريقيا أبز حزوان توليدو زلو كلتا غزيف ناي السلالفة ويخعه ناي صمدوغو جلم نتقري ناب حاديو نخزن بل كبير زتابحالي حتو حيزو أبكر ميت تطو زبال يمثل بتحدو وغن حبرات عرب إمريتس برحقة تزورم نقدم منستر دكتور أبي أحمد زمرحة إيتوبيان جنرال حمدان داغالو زحقو فحايلم تطو زبالن تخوان بتحدو وغن دمه قبس كمت مرحو زنقرلم إرترا بجنرال عبد الفتاح آل برهان زمرحة حيل زحقو فم بسعود حربه بميستر كم زور زنقرلو حيلي تطو يليركم عبزوم كلتا قزفت السلالفة تقري بخلتا زتفلاليك ومنازلو ومرحت توكيلة تنقصاص كم زلا يزنقرلم أقدم أبلوم إن بعل جيتاتشو ردا نجز يوم محدار تقري كم محدرو عبصن حلوان بعنفت حبرات عرب إمريتس زمرح زلو قجلة تسحيبهم السلالفهم نابدي سابا ماريسوم صنيحميم إذا السلالفة قدم عمت الري 15 كل التشحن 17 عامة مرت بعقوز زراجز لعلوت عززتي سراويت مكلخال تقري دحر زحلف ووسانه نابدي سابا تدافيوم كابي بوليتيكا وسانه تقري كإلك اليوم تسترف حيل ناب إيرترا زنبلا مسيرو نشوم أنت أوار حصن حوالا قوات تخونا حزوان كاب إيرترا نلعلي نابدي سابا زمعدو أمرار حتقري كم زلو زملاخت كومانا كاب كربا معلتات جميرو انداتن صفار غيركم زب مخوان دما تقري حزوان ملئة كأسأل السلالفة ويخعاز امرأة نابي قز كم زخونا كتنصر كي خالت أبي كبير حدقا بزيحة تركم برقز يبلو قالتن تنت بوليتيكا تقري نزحلفو عامتات مريضاتو زصنحت صمدو وصيت كم صلي خالن يقداس كم معلت لمعلتي اندطفا أبي قعزو يركم أزي صمدو زي بحبرات عرب إمريتس سمرها أديس أبا زركب حيليوم أزي بمسار سممعنة بريتوريا فتحا كيف تخص تبصح سممعنة ويقع ناس سلالفا قومنا عبز حلفو 3 عامتات نمتكبار صعرتات ولا كوانت تقبرم تكبراونتو وصيت البقوينو تاريفو يوم بحافشا سممعنة بريتوريا فريسو أبي زبحللو بركي كم زبصحيوم زتاوسم بزمن صرزي نزحلفو 3 عامتات تقراي بعنفت دور نزمص ناي صمدو حتو كتقبل زغبرتو صاري ناب وصيتاونت كتقيرو بزي مخالا حزز ترفا كلتا مراص يولو ازوم تنتنت بوليتيكا تحيده بين خاطتو مبال تخالي دما ناب انفت سمين غزكا قلقل بمبال بغبصن سعود عربن يمرح كم زلو زنقرلم ايرترا زكاته تصمدو مصمباريم ازي فصيمو ناب قدم زي قرب كلتا مراص يوم بين خامتراف مالت كم ساندوش بزوم قدم حز جونوسايد زفصمو لك حيلتات داغم مچفلاغيوم قدم حز تفصم جيغاتات انداقوصركم مس ايرترا ابق يمنصل ان مصنح زغبر زلو من قصقاس حدغايوم سلازم اتزحالفن مقرام اتستفصم جيغاتات نحنسا نحاور نمدمساس سلامن لمعتن اقدمكا مس ايرترا نابصم دخا تمليسكم بحافشا دما حز اقاطيمو زلو حدغኛ نهلون حدغان نممكات
ወሳን ዝተብሃለ ናይ ጽምዶ ኣማራጺ ኮይኑ ኣብ ቅድሚ ትግራይ ተቐሚጡሎም እዚ ተግባራዊ ንምግባር ዓንቀፍቲ ኮይኖም ዝተቐመጡ ሓይልታት ኣብ ምእላይ ድማ ንጽባሕ ዝበሃል ገዛዕዮ ከም ዘይኾነ ተረዲኻ ቅልጡፍ ዝተብሃለሉ ስጉምቲ ምውሳድ ዝጠልብ ግዜ ዝተበጽሐ ይመስል እዚ ምዘይኸውን ግን ግዜ ንትግራይ ቀዲሞም ኣብ ከቢድ ክትወጹ ናብ ዘይትኽእል ናይ ህልውና ሓደጋ ከጥሕላ ከም ዝኽእል ይጥቀስ መራሕቲ ትግራይ ካብ መግለጺ ሰገረ ተሪር ስጉምቲ ክወስዱ ዝግባሉ ግዜ ምዃኑ ዝጠቕሱ እዞም ተንተንቲ ፖለቲካ ካብ መዓልትና መዓልቲ ናይ ህልውና ሓደጋ ትግራይ እንዳተጓሃረ ኣብ ዝኸደሉ እዋን ሕዚ ነቲ ዘሎ ጸገም ብመግለጺ ወይ ከዓ ብምፍርራሕ ንምፍታሕ ምሙካር ዕሽነት ይክብሉ ይጠቕሱ ብርግጽ እዞም አንጻር ጽምዶ ወይ ከዓ ብሰሜን ዘሎ ኣሰላላፋ ተጸይፎም ዝንቀሳቀሱ ዘሎ ኣመራርሓ ኣብ ዝግበር ምንቅስቃስ ቀሊል ዝተብሃለ መንገዲ ከም ዘይኸውን ግልጽ እዩ ምክንያቱ ድማ ኣብ ወሳነ ዝተብሃለ ፖለቲካውን ወተሃድራውን መሪሕነት ዝርከቡ ኣካላት ምዃኖም እዮም ብፍላይ ድማ ኣብ ትግራይ ወሳነ ዝተብሃለ ናይ ፖለቲካ ኔትወርክ ዝሓጸሩ ምዃኖም ዝንገረሎም እንትኸውን ካብዚ ብተወሳኺ ቁጽሮም ውሕድ ዋላ እኳ እንተኾኑ ወተሃድራዊ ዓቕሚ ዘለዎ ሓይሊ ብድሕሪኦም ዘሰለፉ ሓይሊ ምዃኖም ይነገረሎም እዞም ኣመራርሓ ሕዚ ትግራይ ገጢሞን ዘሎ ሓደጋ ኣነጺርካ ብምርዳም ናብቲ ወሳነ ኣሰላላፋ ክመጹ ናይ ምግባር ናይ ዘተ መድረኽ ምፍጣር ኣገዳሲ እዩ እዚ ምዘይኸውን ግን ኣገዳሲ ዝተብሃለ ስጉምቲ ምውሳድ እውን ፈጺሙ ንድሕሪት ክበሃለሉ ዘይግባእ ጉዳይ ምዃኑ ይጠቕሱ ብርክት ዝበሉ ተንተንቲ ምክንያቱ ድማ ግዜ ብዝነገደ ቁጽሪ እቲ ብኣንፈት ሰሜን ንኣሰላላፋ ትግራይ ዝጽበ ዘሎ ሓይሊ ንትግራይ ናብ ልባ እስካዕ ትመጽእ ዝጽበየሉ ምንም ዓይነት ግዜ ስለ ዘይብሉ እዩ መንግስቲ ኢትዮጵያ ትግራይ ኣዳኺምካ አንጻር እዞም ኣብ ሰሜን ተሰሊፎም ዘለዎ ናይ ኣሰላላፋ ሓይልታት ስጉምቲ ንምውሳድ ምድላው ዛዚሙ ሰፋሕቲ ምንቅስቃስ እንዳካየደ ይርከብ ናብ ትግራይ ሓንቲ ጥይት ናይ ምትኳስ ድሌት ከም ዘይብሉ እውን ግልጽ እንዳኾነ ይርከብ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ፖለቲካ ኣፈላላይ ተበሊጹ ትግራይ ናብ ዕግርግር ክትኣቱ ዓርሳን ዓርሳ ተበላልዓ ክትጠፍእ ተሊሙ እዩ እንዳሰርሐ ዝርከብ ኣብ ከተማታት ትግራይ ቦምብታት ብምድብራይ ህዝቢ ክደናገጽ ክርዕዳ ምግባር እውን ተዋፊሩ ይርከብ ቁጠባ ትግራይ ናብ ሓደሽ ደሽ ዝብለሉ ብርክ ክበጽሕ እውን ናብ ትግራይ ዝለኣኽ በጀክ ጠጠው ክብል ትካላት ትግራይ እውን ፋይናንሳዊ ምንቅስቃስን ከዓግት ዝኽእል ናይ ባንኪ እገዳ ብምግባር ትግራይ ክትወጽኦ ናብ ዘይትኽእለሉ ብርክ ንኽትበጽሕ ኣብ ሰፊሕ ሽብሽብ ይርከብ በዚ መልክዕ ጸላእ ኣብ ዝንቀሳቐሰሉ እዋን እቲ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ጸገም ናብ ዝለዓለ ብርኪ ኣብ ዝበጽሐሉ እዋን መሪሕነት ትግራይ ኣብ ማንታ መንገዲ ጠጠው ኢሉ ንውሳነ ተጸጊሙ ብመግለጽታት ካብ ምፍካር ዘለለ ተግባራዊ ስራሕ ብዘይምስርሑ ግን ትግራይ ናብ ድልሃመት እተኣትወሉ ዕድል ሰፊሕ እንዳኾነ ይርከብ ተባዕ ውሳነ ተባዕ ተግባራዊ ምንቅስቃስ መሪሕነት ትግራይ ዝጠልብ ግዜ ዝበጽሐና ይመስል እዚ ጉዳይ ከመቲርይዎም ኣብ ኮሜንት ከም ተለመደ ብትሕትና ካፍሉና